دايربا تنفدي إنك السيمودا تنفدي ما بينينا بلي تنفدي أبي يا عمي لي تنفدي سيتنا يسيحوا لي بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إله قال سغا كونه وتولد منيا سلامنا እግዚአብሔር ምስኩላትና ይኹን ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ልሳን ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ዋናዊ ሓበሬታን ሰሙናዊ ንጥፈታት ቅዱስ ቤተክርስቲያን ሒዝልኩም ዝቐርብ ናይ አውደ ዜና መርሃ ግብርና እንሆ ሰናይ ምክታል። ብፁዕ ወቅዱስ አቡነ ባስልዮስ ቀዳማዊ ሻርሻይ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብምኽንያት ክቡር በዓለ ትንሣኤ ጎይታናን አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ቃለ ቡራኬ ሂቦም። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አነ ውእቱ ትንሣኤ ወሕይወት አነ ትንሣኤን ሕይወትን እየ። ክቡራንን ክቡራትን ኣብ ውሽጢ ሃገርን ወፀን እትርከቡ ህዝበ ክርስቲያን ከምኡውን ኣብ ማያ ጸሎትን ሆስፒታላትን ተዓቂኩም እትርከቡ ህሙማነ ስጋ ኣብ ሓለዋ ሃገርን ልምዓትን ዘለኹም ሰራዊት ምክልኻል ኣብ ተሃድሶ ዘለኹም ናይ ሕጊ እስራት بحفشة كلهم حزب إرترا انقع نبرهان تنسائه بدحان السلام أبصحنان أبصحكم نابلنا نايسنا يتمنيتنا نقلص لكم بسوء قدوس أبونا كبراتن أوشت هاجرن وزان اتنبرو حزب كريستيان كمون أب ما يتصلتن هوسبيتال تعاقيكم اتركبو هم ما نسجا أب حلوة هاجرن لمعتن زلهم سراويت مكلخال أب تهدسو زلهم ناي حقي السورات بحفشة كلهم حزب إرترا انقع ناب برهان تنسائي بدحان السلام أبصحنان أبصحكم نابلنا سنة تمنيتنا نقلص بمبال قالوا براك هيبوم أبونا أزي نبيات استنبيلو هوارات الزبخلو كبور بعل تنسى قويتنان أملاخنا مرحنان إيسوس كريستوس حدا كابتوم عبيت بعلات قدس بيتا كريستيان إيهم إذا قدس بعل فوليز قبره أتي قدس أملاخ كاين رئن دمس مسقانا سمايوان ملائكتي كاين سامعن نحومششان حومش ميتن عمد كالكيلونا زنبرت سألمات نحاتيات مقارجة استقنطتلو هزب زي نبر واستسألمت وصلالتوموت برهان أبي سرق الأيليهم نتي أبت سلماتن أبدنا موتن زنبر هزبي أبي برهان وصلوا كم استبهله نحاتيات مقارجة استقنطتلو يلوم نتي أبت سلماتن أبدنا موتن زنبر هزبي أبي برهان وصلوا كم استبهله تساتم موت واستموات مالت بتنسأ كريستوس أملاخنا موت بعوض تسعيره أبونا أدامن دقون كاب مجزأة تسألمات ناس أوسيهم سلامن حقوسن كوينو إلنا نمسجنلو علت إيوم ما زخبركم حزب كريستيان تسألمات نايدون قرنان تسألن تهكيتن عبدانن حتياتن مثالي كوينو برهان تنسى أدما ناي فقرن سلامن مثالي إيوم بمبال كم تهواري قدوس باولوس أب قدامي قرنتوس معرف حدا فقد عسرته أحواتي حدا لبن حدا قالن كتكون مبر أما أكلكم مفل لاي كيهلو بسم قويتانا مدحنان إيسوس كريستوس امحسانكم ألو خزبلو حدا لبي حسابي حدا قال تزارب خوينا أملاخ زحق وسلو نحنا نخبرلو نبيتا كريستيانان هاقرنان ستقم سنة حسابات كنا حسب بزي قدوس بعل تنسائي أباتاو ملأختنا نما حلال فيلوم بزي كازي قدوس أبونا كاب كل حماق سرح ريحنا نزا أملاخ باريخو زهبنا قدست هاجرنا بحدناتن فقرن الكيدان قداموت أبوتاتنان حدر سماتات دقنان إنحلنا فتح زلواه بالسكتي لمعد زلواه معبلتي قنوع بهل زلواه كبرت هاجر كتكون لومون كم تمالي الجامنا كنبركت حدرا نبلي لوم قدوس أبونا منفساويان بعلاتنا تكبار تصدقي نفتسم اللوم
نحد حدنا نتحججزلهم سلازخونو كمتي قدوس مصحفنا زئزنا فقري بزي جبزنا تخون نكفات فنفنوا نسنا يسعبوا اب نحد حدكم فقري احوات يهلهم نحد حدكم تخبابرو نግዚአብሔር አገልግሉ በተስፋ ተሐገሱ በጸበባ ተዓገሱ ከይቋረጽኩም ጸሎት አዘውትሩ ንዝተሸገሩ አማቅሉ ተቀበልት አጋይሽ ኩኑ ከምዝብለና በዚህ ክቡር ዕለት ትንሣኤ ጎይታናን አምላኽና መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንጡምያት ከነብልዕ ንዕሩቃት ከንከድን ንዝሓመሙ ከንበጽሕ ንዝሓዘኑ ከንጸናንዕ ትእዛዝ አምላኽና እዩሞ ከምዝ እንተገበርና ኢና ድማ ውሉድ አምላኽ እንበሃል ኢሎም ዝኸበርኩም ህዝበ ክርስቲያን መንፈሳውያን በዓላትና ተግባር ጽድቂ ንፍጽመሎም ንሓድሕና ንተሓጋገዘሎም ስለ ዝኾኑ ከምቲ ቅዱስ መጽሐፍና ዝእዘና ሮሜ 12:9-13 ፍቅሪ ብዘይ ግብዝና ትኹን ንኸፋኣት ፈንፍንዎ ንሰናይ ሰዓብዎ ኣብ ንሓድሕድኩም ፍቅሪ ኣሕዋት ይሃልኹም ንሓድሕድኩም ተኸባበሩ ንእግዚአብሔር አገልግሉ ብተስፋ ተሓገሱ ብጸበባ ተዓገሱ ከየቋረጽኩም ጸሎት አዘውትሩ ዝተቸገሩ አማቅሉ ተቀበልቲ አጋይሽ ኩኑ ከምዝበለና በዚህ ክቡር ዕለት ትንሣኤ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንጥምያት ከነብልዕ ንዕሩቃት ክንከድን ንዝሓመሙ ክንበጽሕ ንዝሓዘኑ ከነጸናንዕ ትእዛዝ አምላኽ እዩ ከምዚ እንተገበርና ኢና ድማ ውሉድ አምላኽ ክንበሃል ንኽእል ኣብ መወዳእታ ቅዱስ አቦና ንህዝቢ ኤርትራ ሩሑስ በዓል ትንሣኤ እናበልና ነዚ ካብ አቦታትና ዝወረስናዮ ክብርታትና ዝኾነ ሓድነትናን ፍቅርናን ምትሕግጋዝናን ቅኑዕ ሃይማኖታዊ ባህልናን አባና ተወሲኑ ከይተርፍ ንደቅና ደቅና ከነውርሶ ሓደራ ንብል ብምባል ቃለ ቡራችዮም ሂቦም ክርስቶስ ተንሥአ እሙታን በዓብይ ኃይለ ስልጣን አሰሮ ለሰይጣን አግዓዞ ለአዳም ሰላም ሚእዝየሰ ይኩን ፍስሐ ወሰላም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ እምበር ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮ ዜናዊ መሰናድኦ እዚ ዝተኸታተልኩሞ እዩ ነይሩ ኣብዚ መጽእ ሰሙን ብኻልእ ዜናዊ መሰናድኦ ክሳብ ንራኸብ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ሰላም ተኸታተልቲ ሶል ሚድያ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ርሑስ አውደ ዓመት ኣብ መላእ ዓለም ዘለኹም ተኸታተልቲ ሶል ሚድያ በቲ ትገብሮ ዘለኹም ከይተሓለልኩም ኣስተዋፅኦ ክንድቅስ ክንትስእ ኤርትራውነት ክቡር መንነት ኣይንረስዕ ኣምላኽ ንህዝብናን ንሃገርናን ይባርኽ ኣምላኽ ንህዝብናን ንሃገርናን ይባርኽ ኣሜን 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 ጸጉኡ የብዛሓልና ቅዱስ ቃል ኣብ ልብና ይሕድሮ ናይ ኣቦና ኣብ ልብና ይሕድሮ ናይ ኣቦና ኩላትኩም ኣብዘ ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ንሎሚ ኣገዳሲ እዋናዊ ዛዕባ ሓበሬታ ኣለና بمجمرتا ግን ንዝሓመሙ ንሓግስ ነፃናንዕ ዝብል ቃል ኣቦና ንሓውና ተጋዳላይ እድሪስ ስዒድ ወድሸኽ ሓደራኹም ብጣዕሚ በቲ ትገብሮ ዘለኹም ኣስተዋፅኦ ደጋጊመ ብልቢ ከመስግነኩም ይደሊ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ 7,000 በፂሓ ኣላ ኣብታ ቀዳመይቲ ኮመንት ተጎድፈልኩም ነፍሲ ወከፍ ኤርትራዊ ትዕበት ውሓት ትንኣስ ኣበርክትኡ ዋላ ሸርውን ሓገዝ ስለዝኾነት እቲ ዘይፈለጠ መታን ንኽፈልጥ ገሊኦም ይሕዋት ሰኣን ምፍላጥ ክባረኹ ዝደልዩ ይሕዋት ከም ዘለዉ ፈሊጥኩም ብዋትስኣፕ ዲ ብመሰንጀር ድዩ ኣብ ቲክቶክ ዲ ኣብ ማሕበራዊ ሚድያታት ኣብ ትዊተር ሸር ብምግባር እሳውን ዓባይ ሓገዝ ያሞ ልዕሊ ዝኾነ ነገር ግን ዓቢ መሳርያ ኣሎ እቲ መሳርያ ከዓ እንታይ እዩ ጸሎት እቶም ጸለይቲ ይሕዋትና ሓደራኹም ኣመንቲ ምስልምና ክርስትና ንዞም ሕሙማት ማለት እዩ ኣብ መላእ ዓለም ዘለዉ በዚ ጋጣሚ ጸሎት ንሰማይ ክትዕርጉ ንሓውና ተጋዳላይ እድሪስ ወድሸኽ ከዓ ኣምላኽ ምሳኻ ይኹን ምሕረት የውርደልካ እንዳበልና ማለት እዩ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ክንሕግዞ ኣብ ቃንዝኡ ግድን ክንቅዞ ኢና ስለምንታይ ንስለ ኤርትራ ኢሎም ዋጋ ዝኸፈሉ ስለ ዝኾኑ ማለት እዩ سمعوا تقدر إدريس شيخ أحمد جعفر بال وديسات كاب 19 منطقة كتاب كل تشة نبرة كده أب ورارات مكل خلا هجر سنتيلة درم سنكاري أبتفل علينا هاي هجر حكمنا ذات أو حاكمة قلت جراي دوس للزبلة هم كساس لذي كالي بولشر كان كساس للزبلونس أب أما عسكر دان أنيو دندن
معسكر دندن مالتي أسمرة أو يومت نيرة ولا أو مستومت كهان أيلاكي تمجم مرتا يقول برتا إلى النمبري كساب دلهم ده تسنكلنا ده هرجع صبح هوا هي نيرة نفسي كيلم كساس نيرة كله فرادة دهون ولا غير ميتروتات كاب مركوز صغير نيرة بتهري قد رفضتا جميل إننا فنيان ناي كلية انتهانتي جميلة عندنا تغاليتم ساقط سيلا بكا لمن دقبر دري تتا حكمنا هانا لهنا كلينيك أو يحكم ويروتات لأخ ونمل صبو نيرة अब कितना क्या निश्राम सलसन के बका मोद आता बरते इन्हें उस बरता अन्य तनाना के लिए खाते खावा أول واحد أورث عليها روتا الله مملس غيب مملس مجمع مرتا مفلات أبي وامنيرو ده عارجن كلتهم كلاليت كا غبصرة وصايب وينا أبزي خن حكم كاس لزين خل أبدأ غير كا هتحك إلهمني حكاي مروتا وكاو أنا يشوف هذا سجنزل ببالا ينورن ولا زمان أنا قرأ ينورن بكا سدراويتن روتم فتوتن مزقور اللي أوات يوم أبزي مسيح بقبص مالتي أباكي أبزي صبح تقبيلهم نهز بقبصي أبي إتمجم مرتب تحكمنا مستراحو ومدهاني جهانا كنجمر بدهري قل كنرياينا كلاليت كايلومي أراي ليهم ومدهاني جميرنا ولا حتى لو تيمزا لو تسلا زي مزا أمتا وادي تمتا ون صبح يلا مالس أبزو كسادة قول لي نيرو داركا أبزو كيرو إذا إذا كاني كلتك زيادة تبي يعني تي فيس سلامتان وقول لا ناي كنا كاتسالي كلتك زيادة تبيها إذا خاطري ولهم تسرتي ولا جد حبيت مالتي جي أنا زين كاني فشيلا تتنى كلتك زيادة قول كون بان كاتسال زقباني فشيلا جي من داي كم كاتسال ولا من داي كم قول لي كلهم اللي بقى عقب كوين إنه هناك تجي موتو أزي سويو جي كورات عواتن هاتن بزقاتا مزي أعمهم كتور كتلي وبزل لهم ما يترويان وبعمهم كتور كتلي إلا هو إذا ما بزد اللون يبحكي يترويان أبقتي يبحكي خمس جنوم دلي ولا كلهم دك نسيهم دك رواتيا الصف يبلنا بالتعميم تحقق زيني الجون اوكي كبرات تغاتاتلتي سول ميديا خمس سمعوا صنعهم دمصو تحوتي قانزال لو على زغونه ነገር ካ بويلشر مالتيو سنكلنا ابز ناي زنبره خوينات اب 98 اغاطيمو معسكر دندن يقمط نيرو او ها صبق هيوت يمرح نيرو ازي حمام كا اغاطيمو سلازي نفسو كف ايرتراوي اجامو خغبر اتن ገንዘብ ተሓቲተን ዘለዋ ካ وحداتين كبابي عسران شدشن شهن نتن عسران شدشن شها إيدا إيدكا بمبال كليت كقيرو لزخ المقدتات السيتو أنكم مفتحي خمسري ودلغم نحاونا إيدا إيدكا بمبال نحاقوزو تدمتي ختصمعوه خنديناي جن حدا راكم دكيري توم كاب فيسبوك كاب تيك توك شير بمقبار الجامنا خنقبر بزقات آمي دقيمة دقاقيمة يتوعكم تخاتات سول ميديا بمقصد لهم معنتي عزيز حقو زينا عب زيناي كم زتري ودد لكم مالتيو بقروتا ناي وليد مالتيو نفس وكف ابسف على كتماتات ايرترا قطرات بعابيو ابتي ما اخلاي كتما ناي ايرترا اسمرا مالتيو لومي عزيز حقو زينا وصيلو نتي حقو زينا خاز غبرو كدم حجي زينبره حجي صبق نغرات زخيدلو بروفيسور اختغول صيامو دابو خبلوكو اب هاغراوي موكس هوسبيتال اورتا زركب مئلينا صلاتات بزتواددلو زمناو مسارحيتات زحاشي اغلغلوت يب كمزلو موياويان غليصام وكيل رينا دانيال ولدو بملكع صبصاب نزدالو تحستو فيروز موسى
ኣብ ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ዝርከብ መጽንሒ ናጽላታት ብዝተዋደደሉ ዘመናዊ መሳርሒታት ዝምስገን ኣገልግሎት ይህብ ከም ዘሎ ሓላፊት ክፍሊ ህጻናት ፕሮፌሰር ጽገሬዳ ገብረህይወት ሓቢራ እቲ ክፍሊ ብምትሕብባር ኣብ ሃገረ ጀርመን ዝመደበሩ ኣርኪሜድ ዝተሰመየ ማሕበርን ኩባንያ ህንጻ ሰገንን ሙሉእ ጽገና ህንጻ ከም ተገብረሉን ሓደስቲ መሳርሒታት ከም ተዋደደሉን ብምጥቃስ እዚ ኣብ ዓይነት ዝውሃብ ኣገልግሎትን ምንካይ መጠን ሞት ናጽላታትን ዓብይ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ኣብርሃም ሕጂ ክጅመር ከሎ ኣዝዩ ብውሑድ ኣቑሑትን ብውሑድ ዓቕሚ ሰብ ዝተጀመረ ሕጂ ከምዚ ንሪኦ ዘለና ብሓቂ ምዕቡል ዝኾነ ናይ ኢንተርናሽናል ስታንዳርድ ሒዙ ዝጓዓዝ ዘሎ ትካል ኮይኑ ንረኽቦ ሕጂ ነዚ ክንበጽሕ ግን ብዙሕ መንገዲ ተጓዒዝና ብዙሕ ምዕባለታት ተገይሩ ብዙሓት ሓካይም ፍሬም ብዙሓት ነርስታት ፍሬም ነቲ ቦታ ደገልግል ብዝኾነ መንገዲ ብኩሉ መንገዲ እንዳጽፈፈን እንዳዓበየን ድመጽ ትካል ሕጂ ከምኡ ክንብል ከለና ኣብቲ ኣተግብሮ ናይቲ ሕክምና ናይ ናጽላታት ዝምልከት ከዓ ኣዝዩ ሓጋዚ ዝኾነ ክንክን ንግበር ማለት እዩ ኪላ ሕክምና ህጻናት ዶክተር ዘሚካኤል ዕቁቡን ርእሰ ነርስ ሲስተር ኤልሳ ዘሞን ብወገኖም እቲ ክፍሊ ካብ መላእ ሃገር ዝመጹ ናጽላታት ዝጸንሕሉ ኮይኑ ዝበዝሑ ናይ ምስትንፋስ ጸገም ዘለዎም ምዃኖም ብምጥቃስ ቅድሚ መዓልቶም ማለት ካብ 37 ሰሙናት ንታሕቲ ዝተወሉ ናጽላታት እውን ካብ 3 መዓልታት ክሳብ 2 ኣዋርሕ ከም ዝዕቀብሉ ኣረድዮም قدم أكسجين كنهب كلنا نبوزحات كاب حنتي بوزحات شر يقبرون نيرم لومي جنا شر زبهال يلن ناي بوزحات بحنسا نبرة لومي ننفس وكف زعته نن وقابتي عزيز حق ذكاء معمول تكنولوجيا قد محجة أكسجين شير مالت نتوم هتسانات نا كلاتهم شير يقبر نير حجة نناتهم تسمع خلها خابز عبي عابزينا يلن إذا ካብ ኩለን ከተማታትን ገጠራትን ቆልዑት ብከምዚ ዓይነት ኣገባብ ኣዝዩ ብምዕቡል ቴክኖሎጂ ክትርኢ ከለኻ ብጣዕሚ ካብቲ ኣዝዩ መሰረታዊ ዓብ ነገር እሞ ዓብ ዜናይ ደስ ዘብል እዩ ብዙሓት ካብ ሓንቲ ብዙሓት ሸር ይገብሩ ነይሮም ሎሚ ግን ሸር ዝበሃል የለን ናይ ብዙሓት ብሓንሳእ ነበረ ሎሚ ነንፍሲ ወከፍ ዝኣተወ ነናቱ ኦክሲጅን መውሃቢ ኣለዎ نفس وقف كل عزاته نناتو معكني خسات هلو أجزاء أبحنتي بتأخذ لا تودع زعزع حوي كمولي إيرتراي موت مالتي كاب ندحرسات كاب زموتو كاب ندعدا حمص كاب سامبل كلينيك كاب كل خواب زلوا كمولي إيرترا أي موتو أبزق أتحكي بمقدر بمسارح يكون بهنسا يكون بكل نجار أتزلنا ناس من محاش تجيرو حج ما تي لعلواي ستاندرد بس إحنا لنا ما تبتع بنصبوا الله حجي واو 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 تلعلواي ستاندر بس هنا بتعم دس زبلي بتعم دس زبلي مس متأتتاو نايت زمناو مسارحيتات حنت مسارحيت نحد هتصانا بتمدبلو درجات بصحيو خمزلو بتوسخ غليصوم ኣብ ዝመጽእ ቀረባ እዋን ነቲ ዝውሃብ ዘሎ ኣገልግሎት ብዝበለጸ ዘማዕብል መሳርሒታት ክተኣታተ ምዃኑ ካብ ምምሕዳር ሃገራዊ መወከሲ ሆስፒታል ኦሮታ ዝተረኽበ ሓበሬታ የነጽር اوكي كبرات تخاتات سول ميديا دقيمة رحو ساود عمت نقولاتكم تخاتات سول ميديا نابولكو خندقس كنتس إرتراونات كور مننا تاينرس كبور أتو يمانا قبرأ بحادة قاتامي بزعبا معبالتاتنا إثيوبيا زبولو أزي أقداسي تنتنا نيرمو نعو أزي أقداس خوينس لزرحبكو بتأمونا غصبعوه معرخ نديتو ما بوتاتنا أب حقوتاتنا آياتاتنا ليك أونت مغانم مالت معرخ ندي ليك أونت مغانم أبزي قطعات محبرة ميديا خلل كبل مسرحبكوا بدعم تحويسة أتو يمانا قبرأ أبكا أبزل لخايو أملا عدمت عناني هابكا رحو ساود عامت اندامولكم كلاتكم متخاتات السول ميديا ناو أخبلوكم يغني الله أبزي منالبات نا إثيوبيا خونتات اللو أبقمت كأتو زلو مهنياتو لعل خالي قداما وخونتات زيادة صلونا نا إثيوبيا خونتات نا إثيوبيا خونتات مجمرتاتي كنفلط أزلنا متكلات له
سودما انتايو حدا متحجازن زي متحجازن مساب إثيوبيا زلو حيلتاتن حزبن كم ماراتي وي كم مرجع كم كتغرفون كتغبرون تخيل غيركا كوسد يقولون واحد زي انت يزول نحنا انت قدسنا قدم حجه خمس غيرو من عندي مويانه قلمله زبها زرباتات هذا زي تغطفو وي توسدو مرجع كونن ኢትዮጵያ ጎረቤትና ኢትዮጵያን ጎረባብትና ሎሚ ጽባህ ድሕር ጽባህ ወያነ አሎ የለን كنهدم أي نخلينا بتخبابينا زلنا سلازم في إثيوبيا كنت أساسر أو أخن سرح نتخنا فات كنت صلوا بأخن صلوا ده يحلف نقل كم زبزع السودان كنزاره ونقل قال لي فليد بلايسو إثيوبيا خا دلها تخوني لا خم زين عنا زي ملكتنا يدفنان كذا نقلنا فزين سوس لزخانة تخونتات مقربة خلقتاتلو إذا تسنايو كنوم لطلو خاين خلينا كلاي حطونا إثيوبيا بحطونا تقامت ودبات درأي كنا وهم تودبات لهم حيلهم صباح دخيمهم كم زخينهم تمقاقيلهم حبيرهم أبيلهم بوزر أنا درأي كنا أبي تبقى زلوا مسرتاوي حطوتات الله مسرتاو حطوتات الله تبقى مع بلا فالاسو بديسابا تسرحوا نشتي مسمر ناي مترو بديسابا غيرهم كم زخينو قلمله إلا زاربنا خينا تبقى تمع بلا صبو دوربتنا معبل تخيلا ناي بحق معبل تحرك إلى معنا ناي حوارو ربحاي صقا ما يكون قل مسرت حتى لو بتبقى زي تفتحي ويانا فتح قرب زي كوني نجيبيا نابع عبي صقام كأتواز خير هلا وينا إثيوبيا أب حطو ملكت سؤتو صقام له سودمات مسرتها حطو ناي بوليتيكا ناي مننت ستراكشرال لو صقم ناي غفرنانس اب ኢትዮጵያ مسرتها حطو ኢትዮጵያ بزوان زي بحد نؤس بهر ወይ ካብ ሓደ ንኡስ ብሄር ዝመፀ ፖለቲካዊ ሓይሊ ያ ትግዛእ ዘላ ዝበዝሑ ኢትዮጵያውያን ኣብቲ ስርዓት የለውን السرعة زين زكاتات إثيوبيا نهزب إثيوبيا زي كنا نحدا وجن مخانا نحدا نقص وجن سرعتي بحيلنا وتأي دقف بإنفيجن دخاي قال له سرعتي السرعة زي نتمسرت أو خناتات كغيره قرب يكونن عقم يقولون أبزوان زي مش إرتراز ولا قداي تزي تفتحوا إذا شجز تزي تفتحوا ما تبقى مناقص ولا يدخلنا ولا حتى تقبل يدخلنا مش إرتراز تبع إيسا أو وشتا مسرتها وتشكرنا حلوة فنجرع عقد يدخلنا برك سقوا ما يدخلنا كم زوال كود ما عاب حدك عاب جزية ختكوز البومبا تصاوي دواز الله هكذا سلازي إذا حق زي تردينا كنسرح خنكنا لنا إذا حق زد ما أتوم زدوقو فواز ولا وجنات توم استنفاس أفنا ولو
هيوت زواز فاسواز الله وغنات كم زرد واخن قبر كنكلا لنا زي أوش تفعل سيد ما تسيو أوزون لو طنار أنا نخيدا لنا أوباما خيدو تتزارب ناي سكفتا زربا مرنا امنت زربا يكون ኢትዮጵያ ዘይምርግጋእ ይህድድ ኣሎ ኣብ ኢትዮጵያ ዘይምርጋእ ክመፅእ ንስከፍ ኣለና ኢትዮጵያ ትበታተን ትኽእል እያ ኢትዮጵያ ንድሕር ተበታቲና ድማ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ፀጋም ከጓንፎ ይሓዊ ከኣትዎ እዩ ዝበሃል ቀሊል ዘይኮነ ስክፍታታት ኣለዉ ዝእዋን እዚ እቲ ናይ ወያነ ምህዳድ ከምዚ ጎይታ ናይ ቀርኒ ኣፍሪቃ መሲልካ ምዝራብ ዘይኮንካዮ መሲልካ ምቕራብ ሓደ ግዜ ንዓና እውን ከደናግረና ዝኽእል ኣሎ መሓርኛ ዘረባ ንብዙሕ ይፈልጠን እየ እቶም ኣካክ ዘራፍ ገለ ትብሎ ኣሎ ሓቀ ዝኾነ ሓሳብ ከምኡ እንዲኦም ምዚ ስለ ዝገብሩ ወያነ ታሽሙ ብሉኻ እንዲኦም ነምዚ ዓለም ጨበጥዋ መፅዋ ሓንጎ ገለ ትገብሩ ገለ ከምኡ ይኮነን እቲ ሪያሊቲ ኣይገብሩን እዮም ማለት ኣይኮነን ማለት ሓንጎል እንድሕር ተጨኒቑ ዝኾነ ነገር ከብር ይኽእል ስለዚ እቲ ሓደጋ ቀሊልና ይኮና ንሪኦ ትኹንነት ግን እዚ ነዚ መሰረታዊ ኩንነት ትማሊ ዝነበረ ሎሚ ዘሎ ምናልባት ዝያዳ ዝተወሰኾ ኣብ ውሽጢ ወያነ ዘሎ ዘይቅሳነት ድሕሪ መለስ ዝመፀ ሃጓፍ ኣብ መንጎ ወያነን እቶም ካልኦት መሻርክትን ዘሎ ድኽም ዝበለ ዝምድና ብዙሕ ዝወሰኾ ነገራት ኣሎ ስለዚ እዚ እውን እናተቐየረ ይኸይድ ከም ዘሎ ኣብ ግምት ምእታው የድልየና እዩ እንደገና ኣኺልዎም እዩ ወዲቖም እዮም ሓንቲ የብሎምን ገለ ይኮነን ትዘረባ ከምኡ ዓይነት ዝበሃል የለን ኣሜሪካ ክሳብ ደላን ስላብ ድግፎም ደላን ፀይቂ ክገብሩ ክእሉ እዮም ብዛዕባ ኣንፈት እንዲና ንዛረብ ዘለና ምዕባለታት ናበይ ይኸይድ ኣሎ እንዲና ንዛረብ ዘለና ሚዛን ሓይሊ ከመይ ኣሎ እንታይ ዓይነት ለውጢ ሚዛን ሓይሊ መፅእ ኣሎ እንዲና ንዛረብ ዘለና ዳይናሚክ ብዛዕባ ዝኾነ ኩነታት እንዲና ንዛረብ ዘለና በዛ ዓይኒ ዝኽሪኦ ከለና ኩነታት ናብ ዝመፅኡ ዝኸይድ ኣሎ molgere mabina kadamo bina hal madafina mabina inabale abaya amile seheda iraba innik sai muda mabina inabale abaya amile tanai se hole